کتے کوں نیڑے نہ آن، متاں ایویں ݙند مارے چا، پکڑ۔ ہے پرے ہٹ۔ چل۔ مال ٻدھݨ ݙے۔ اچھا چلو۔ ٻدھ یار، ٻدھ، ٻدھ۔ میں کپڑے چینج کر تے آندا پیا، ہیں۔ ول گھاہ ٹکے نے۔ یار، لائٹ تاں حالی کائنی آئی۔ ہیں؟ لائٹ کائنی آئی۔ گھاہ چا رکھے مشین تے۔ مشین تے جوان گھاہ چا رکھیسی۔ اے گھاہ آیا پیا مشین تے، لیکن لائٹ ہے کائنا۔ کافی ٹائم دی چلی ڳئی ہے لائٹ۔ تے پتہ نہیں کیڑھے ٹائم آندی ہے۔ گھاہ ٹکݨ the time تھی ڳیا، مال کوں گھاہ پاوݨے سے۔ اللہ ہی خیر کرے۔ تے جوان ٻاہر ڳیا ودا ہے۔ اچھا، کہ ککڑیاں نہیں پئین؟ چلو موڑ آ، موڑ آ، موڑ آ، موڑ آ، موڑ آ۔ میں سائیڈ تے تھیا کھڑا۔ موڑ آ۔ چلو بھئی، چلو، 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 اندر چلو۔ لائٹ گھڑ، میں ہک منٹ آنا، ایندے تے مار، ریتی مار۔ ہیں؟ چلو، بھوں چا آ، جلدی آ ول۔ بھوں چاہیے دے وال جانا نا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، بری خبر، ڈھیسر دی بری خبر۔ پریشانی، ٹینشن ہے، ستلج دریا کوں بڑا ہی زور ہے، اتنا زور ہے، اتنے زیان، اتنیاں تباہیاں کیتیاں آندا ہے کہ بے حد تباہیاں کیتیاں آندا ہے۔ لیکن ساکوں وی خطرہ ہے، اللہ خیر کرے۔ ہیں ٹینشن کولوں کھڑے ہیں بھئی اللہ پاک یعنی کہ مہربانی کرے، اپݨا پاݨی اپݨے کول رکھے، ہوں دریا دے وچ رکھے، ٻاہر نہ اچھلے۔ لیکن ڳالھ اے ہے، آئی ڳیا تاں پتہ کیا بݨسی، پریشان ہیں ڳالھ توں۔ اللہ خیر کرے۔ تے اتنی ٹینشن تے اتنی یعنی کہ نا پریشانی بݨی کھڑی ہے، بہت وی پریشانی بݨی کھڑی ہے۔ تہاکوں ݙس کیا سڳنے ہیں، کوئی سمجھ نہیں آندی، کوئی او نہیں آندی، بہت ہی پریشان ہے دریا توں، یعنی کہ اللہ ہی خیر کرے۔ دعا کرو ساݙے واسطے، اللہ پاک ساکوں یعنی کہ نا ہیں چیز توں بچاوے۔ جی بابا، تساں کدے آ ڳئے وے؟ میں کہ تساں ایکوں کئی ڳالھ نہ کرو۔ چھوڑ ݙیوو گلر کوں، چلو۔ چلو بابا، ایݙے آؤ۔ میں وینا حسن کوں آکھینا۔ حسن کوں میں آکھینا، آ ونڄ انہاں کوں لے ونڄ۔ اے تنگ کیتی کھڑا تین، بھئی آ حسن۔ حسن کوں میں آکھینا۔ بھوں سٹ بندراں دے وچ۔ اوندے توں بعد ݙیہدے ہیں ول کے کریندی ہے پوزیشن لائٹ، ہیں؟ اللہ خیر کرے، ہݨ لائٹ دی انتظار ہی کھڑے، لائٹ آوے تے ول کوئی ڳالھ بݨے، ایویں تاں گھاہ ہتھ اتے نہیں ٹکیندا۔ لائٹ ہے کنا، لائٹ توں پریشان تھی تے کھڑے ہیں۔ تے کیا بݨدی ہے بھئی، لائٹ آندی نہیں پئی، یعنی کہ گھاہ ٹکݨے ہیں، مال کوں پاوݨے سے۔ تے ہتھ اتے ٹکیندا نہیں، گرمی ݙاڈھی ہے۔ تھوڑا جیہا گھاہ تاں کائنی بھئی جیڑھا، تھوڑا جیہا گھاہ ہووے، چلو بندہ ٹک گھنے۔ لیکن ہݨ ہیں وجہ توں پریشانی بݨی کھڑی ہے بھئی اللہ ہی خیر کرے، لائٹ آ ونڄے۔ لیکن موسم سارا یعنی کہ دار و مدار ہیں دریا دی وجہ توں سارا کم خراب تھیا کھڑا ہے، ستلج دے دریا دی وجہ توں۔ اللہ خیر کرے۔ بابا چھوڑ ݙیو، وچھے کوں کوئی ڳالھ نہ کرو، چھوڑ ݙیوو۔ نہ کرو، نہ تنگ کرو۔ لائٹ آ ڳئی، آ ڳئی لائٹ۔ آ یار، لائٹ آ ڳئی۔ کپڑا وچھا، ٹاٹ، انہاں کوں بھڄا، پراں بھڄا۔ ایکوں پراں یار، کݙے ایہو کر، گھاہ اتے بھائی تے چڑھ ویندے، پراں کرے۔ لائٹ آ ڳئی، اساں ہݨ گھاہ ٹکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ۔ انہاں کوں بھڄا، لیلیاں کوں بھڄا۔ چلو۔ بس ٹھیک سوچ لڳے کھڑے، چھوڑ ݙے، آ، مٹھ لا۔ میں آواں کروں۔ ماما فائنل تھی ڳیا، ہݨ ماحول کوں گھاہ پا کے میں ول وینا ٻیا وڈھینا۔ جا۔ کھیر۔ ݙودھ چاہیے اور؟ جی۔ ماشاءاللہ، اے میکوں ݙکھا۔ ہاں، توں پاݨی چا آئیں؟ ہاں؟ چل تلے رکھ ݙے، تلے رکھ، تلے رکھ ݙے۔ جوان کوں گھاہ ٹکوا تے میں آکھیا توں مال کوں پا گھن، میں ویندا پیاں گھاہ کرݨ۔ میں اتھے گھاہ کیتی رکھے تے جوان چا آئے ݙودھ۔ پاݨی دی بوتل وی چائی ودے ہن، اے ݙودھ وی چائی ودے ہن۔ ماشاءاللہ نور چائی ودے ہن۔ ݙودھ پیوݨا ہووے تاں بسم اللہ آؤ، تہاکوں پلاؤں۔ اے تہاکوں ݙکھینے، اے ݙدھ چا آئے جوان۔ آکھے بھئی ݙدھ یعنی کہ نہ پی گھنو، میں آکھے حاضر سئیں۔ کیوں ول گھا جو کیتی رکھے، پنگھر پاݨی تھیا ٻیٹھا، ہیں وجہ توں گھا ہے کائنا، ہے تھوڑا، چلو ونواݨا چ اساں کہ گھا وی کر گھنوں۔ تے نال دے نال کم وی تھی ویسی، تے ونواݨا دی یعنی کہ بہترین صفائی وی تھی ویسی۔ جوان ہݨ آپ او وڈھیندا ٻیٹھے حسن شاہ۔ تے اللہ ہی خیر کرے۔ تساں ہݨ آئے وے سئیں درس چوں؟ جی۔ ہیں؟ جی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے، ونڄو گھر۔ جی۔ بلکہ یعنی کہ چئی ونڄ، مگھا چئی ونڄ۔ ٹھیک ہے؟ جی۔ میں ݙدھ پی گھناں، ولے توں مگھا چئی ونڄ تے ول اوندے توں بعد جیویں ہے۔